السلام عليكم البنات، كي راكم ديالي نتمنى تكونوا بخير وعلى خير وصحة جيدة. نتوما كتشاهدوا هاد الفيديو ديالي، اليوم لانيفيرسير ديال العكوزة ديال اكوستي، وغادي عندها غادي يعني عرضت لينا نمشيو للريستو. المهم غادي نخليكم معايا تشوفوا شنو كلينا شنو كلينا، وما تزربوا حتى حاجة. Au fait, vous allez cueillir de l'oseille pour emporter ? Ah oui, je sais pas. Voilà, comme tu m'as dit la dernière fois, je peux le faire. À se conserver. Ben, je vais le faire comme ça. Parce que là, elle est belle, hein ? Ah oui. Oui. La dernière fois, on a vu que c'était très joli aussi. C'était très belle. Il y avait des feuilles qui étaient propres et nettes. Oui, ben là, ça a été mouillé. Donc la seule chose que vous pouvez avoir avec, un goût quand même. Hein. Ah ben, vous pouvez, hein, ça se mange. Ben oui, oui. Oh bah c'est sa nièce. Oui, moi j'adore les escargots. C'est vrai? Oui. Ah ben, ton père, lui, il a fait l'effort parce que Michel, ben oui, il disait quand on est chez quelqu'un, on ne refuse pas. Enfin, on fait honneur à tous les plats. Ah, il était blanc, mais blanc. Et puis il avait des gouttes de sueur qui lui coulaient. Ouais. Et d'ailleurs. Maman, mais j'ai toujours fait par les coquilles. Toi, tu mettais des numéros dessus et tu leur faisais faire des courses. Alors, regarde. Bah ben ouais, mais c'est pas. C'est peut-être plus un problème de cuisson qu'un problème. Tout ça. Ouais, ouais. Ça, c'est bien. Martial nous en a apporté à moi. Ah. Ah bon? Bah oui. كما قلت لكم البنات، حيدت الصوت ديال هذا حيت كان واحد المارياج، وحيدت الصوت هذا. والمهم درت هكا باش ما نبرزكم بالصوت. المهم كان لونطري هكا دي واحد هكا دي ترونش دو بان، بقى منهم فرماج، بقى منهم ديك لي زو ديال الحوت والسومون. هذا كان لونطري، كان سومون بيمي، كان عندي انا لو طون، كان عندي هذاك لو هارون بيمي الصراحه غزال، معاه مع هكا الخبيزه كمقرمل، وديك البطاطا كما كتشوف، ديك الفلفله كما كتشوفوا. صراحه لونطري كان زوين، كليتو كملتو كله، عجبني. عكوزتي كان عندها لونطري ديالها هو لو بواغرا لي كلات. لو بلا برينسيبال انا خديت السول مع هاد لي ليغوم هادو، لا غاتاتوي. عكوزتي خدات يمكن واش ما بقيت عاقله شنو خدات. المهم خدات مع بوم دو تيغ، مع شنو هي خدات راجلي، خدا الحوت حتى هو شحال خدات هي. وكوزيتا وكذلك نفس الشيء. بالنسبه لهذا لي كلاص كانوا زوينين الصراحه، داروهم دي بروي من التحت، وكاينين 3 بول ديال لي كلاص صراحه، كان داكشي زوين. راه جي خدا هاد البويتي فوق منه واحد لا بول دو كلاص ولي بروي كذلك. المهم كما قلت لكم البنات، المهم اليوم مشينا كما قلت لكم في الفيديو، يعني كان لانيفيرسير ديال اكوزيتي، وماشي اليوم لو 27 ولكن دارت قبل باش نحتفلوا معاها. دارت لو 25 وداتنا للريستورون، مشينا للريستورون زوينا الصراحه، كان كلشي عندهم زوين. لونطري كان زوين، البلا برينسيبال كان زوين.